پہلے اونویں بݨا ݙتے۔ اڄ اللہ اللہ، احسن منک لم تر قط عین، کئی اکھ وی، کئی بشر دی اکھ نے وی، نہ مرد دی تے نہ عورت دی، آپ جیہاں حسین کوئی نہیں ݙٹھا۔ احسن منک لم تر قط عین۔ بعض نے آکھے عینی، نہیں نہیں، میݙی اکھ نہیں۔ حضرت حسان آکھݨا چاہن، کہیں اکھ نے پیارے پیغمبر جیسا حسین نہیں ݙٹھا۔ و اجمل منک لم تلد النساء، تے پیارے پیغمبر جیسا خوبصورت کہیں ماں نے اڄ تک ڄݨیا وی کائے نہیں۔ احسن وی فرمایا ہے، اجمل وی فرمایا ہے۔ اتھاں حسین تے حسن نہیں فرمایا، احسن فرمایا ہے۔ اتھاں جمیل نہیں فرمایا، اجمل فرمایا ہے۔ اللہ دے پاک صحابی کیا فرمیندن حضرت حسان، احسن منک لم تر قط عین، یعنی تمام حسینیں وچوں اعلیٰ حسین، تمام جمیلیں وچوں اجمل جمیل میرے پیارے پیغمبر دی ذات ہے وے۔ او آ تے اعتراف وی کریندے نے، سوہݨا توں سوہݨا وی ہیں، تیݙی رفتار وی سوہݨی، تیݙی گفتار وی سوہݨی۔ کون پیا آکھدن؟ کشا پتہ ڳئن وے تہاکوں، چاولیں طرف نگاہ ہے میرا خیال ہے۔ تساں آکھے مولوی روٹی کھادی ٻیٹھے، ساݙے واسطے تنگ تھیا ٻیٹھے ہیں۔ نہ میرا بھائی، میں ایہا ڳالھ کیتی ٻیٹھاں۔ مکے دے چودھری پیارے پیغمبر دی خدمت اچ حاضر تھی ڳئے نے۔ وݙے وݙے چودھری، وݙے وݙے مالدار مکہ تے بیت اللہ دے مجاور کٹھے تھی ڳئے نے۔ یار، مکہ دے اندر جݙݨ کولوں پیارے پیغمبر ہن تے کہرام مچ ڳیا ہے۔ گھر گھر دے اندر قرآن دی آواز پئی آندی ہے۔ لات کوں چھوڑ ݙتے نے، منات کوں چھوڑ ݙتے نے، ہبل کوں چھوڑ ݙتے نے، بتاں دی پوجا چھوڑ تے ہک رب دے اڳے سجدہ ریز پئے تھیندے نے۔ لہذا او کٹھے تھیوو، پیارے پیغمبر کوں منت کریندے سے۔ ہݨ سارے کٹھے تھی تے وݙے وݙے چٹی ݙاڑھی آلے، وݙے وݙے پڳڑی آلے، ہیں، مکے دے مجاور، بیت اللہ دے مجاور کٹھے تھی تے نوجوان پیارے پیغمبر دی خدمت اچ آ ڳئے تے منت کرݨے پئے، آہدن توں سوہݨا ٻہوں ہیں، توں سب کولوں اعلیٰ تے افضل ہیں، تیݙی کہیں ڳالھ دا ساکوں انکار نہیں، مہربانی کر ہک ساݙے نال سمجھوتہ کر چا، ہک سمجھوتہ کر چا، مہربانی کر۔ اساں تیݙے وݙیرے سے، تیݙے پیو ݙاݙے دی جاہ تے ہیسے، لیکن مقام تیݙا زیادہ ہے، رتبہ تیݙا زیادہ ہے، حسن تیݙا زیادہ ہے، جمال و جمیل توں ہیں، اجمل و اکمیل توں ہیں، توں سب کولوں اعلیٰ و افضل ہیں، لیکن مہربانی کر، ساکوں تیݙی ذات نال اختلاف نہیں، جیڑھی کتاب گھن تے آئیں۔ اے میں آپ نہیں میں آہدا ٻیٹھا، اللہ دی قسم ہے، قرآن میرے ہتھ اچ، اے ڳالھ قرآن پاک اچ وے۔ کتھے اچ اے؟ میں تیکوں کہیں ٻئی کتاب دا حوالہ ݙیواں تاں آ گریبان پکڑ گھن، لیکن قرآن دا حوالہ ݙیواں، ول نہ منیں، ول تیری مرضی ہے۔ ہیں، آ قرآن پاک دا حوالہ ہی۔ سورہ یونس دے اندر اللہ پاک نے انہیں دا مطالبہ بیان کیتا ہے۔ ہݨ آ تے منت پئے کریندن، وݙے وݙے شیخ بݨ تے آ ڳئے، آہدن، ائت بقرآن غیر ھذا او بدلہ، ٻیا قرآن گھن آ، ایکوں واپس چا ونڄ۔ ایکوں کیا کر؟ ایکوں واپس چا ونڄ، ائت بقرآن غیر ھذا، کوئی ٻیا قرآن گھن آ، او بدلہ، یا ہیندے اندر کیا کر؟ تبدیلی چا کر۔ میرے دوستو، کون پئے مطالبہ کریندن؟ مکے دے مشرک پئے مطالبہ کریندن۔ کیندے کولوں؟ پیارے پیغمبر دی ذات کولوں، جنہاں دے دل دے اتے اللہ نے قرآن نازل کیتا ہے۔ میرے پیارے پیغمبر قرآن بیان کریندے ودے نے تے مکے دے مشرک آہدے نے، ائت بقرآن غیر ھذا او بدلہ، قرآن کوئی ٻیا گھن آؤ، یا ہیندے اندر کوئی تبدیلی کرو آ، ہیندے اندر کوئی ہل چلاؤ آ، اڳوں دا پچھوں کرو آ چا، ساݙے لات منات تے عزیٰ ہبل دی جان بچ ونڄے آ، انہاں دی عبادت دا مسئلہ بچ ونڄے آ۔ مہربانی کرو آ، قرآن پاک کوں واپس کرو، ٻیا قرآن گھن آؤ۔ جواب سݨ میرے پیارے پیغمبر دا۔ جواب سݨ میرے پیارے پیغمبر، تیکوں پیارے پیغمبر نال محبت ہئی تاں جواب نال محبت ہووݨی چاہیدی ہئی۔ جواب سݨ پیارے پیغمبر دا۔ ابو جہل سامݨے کھڑا ہے، ابو لہب سامݨے کھڑا ہے، عتبہ شیبہ سامݨے کھڑے نے، ولید بن مغیرہ سامݨے کھڑا ہے، وݙے وݙے سرغنے کافر سامݨے کھڑے نے۔ پیارے پیغمبر نے کیا جواب ݙتے؟ جواب ہی قرآن وچ موجود ہے۔ قل ما یکون لی ان ابدلہ من تلقاء نفسی۔ او کائنات دے لوگو، او مکے دے سردارو، میرے اندر اختیار نہیں، میں قرآن دے اندر تبدیلی چا کراں۔ معنی کہیں دا اٹھا، کہیں عالم دا اٹھا، میرا بھائی، میں تیکوں ہتھ ٻدھ تے آہداں، قرآن دی طرف توجہ کیتا کر۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے صاف جواب ݙتے، میرے اختیار اچ نہیں کہ میں قرآن دے اندر زبر دی زیر چا کراں، زیر دی زبر چا بݨاں، میں با کوں تا چا بݨاواں، تا کوں با چا بݨاواں، ہک نقطے دا فرق میں قرآن اچ کر سڳدا۔ بلکہ اڳلا جملہ سݨ، غور کر، ان اتبع الا ما یوحی الی، اے کتاب اڳوں اے، میں محمد ایں کتاب صلی اللہ علیہ وسلم، میں ایندے پچھے چلݨ والا، اے قرآن پاک اڳوں اڳوں چلسی، میں محمد کریم پچھوں پچھوں چلݨ والا، معنی میں پیا کریندا، ان اتبع الا ما یوحی الی، ان اتبع الا ما یوحی الی۔ ذرا غور کر، ذرا توجہ کر، ذرا فکر کر۔ میرے پیارے پیغمبر نے فرمائے، میں اللہ دی وحی دی اتباع کرݨ والا۔ اتباع طبیعہ کولوں ہے۔ اتباع کیڑھی شے کولوں ہے؟ طبیعہ دا معنی سمجھیں، توں ڄٹ ہیں، تیکوں زیادہ اچھی طرح سمجھ آسی۔ ڳئوں یا منجھ یا کوئی جانور ویا پووے تے تہاکوں جیڑھے ویلے اوندے چھکݨ دا، کہیں جا توں گھن ونڄݨ دا تہاݙا ارادہ ہووے، تاں تساں صرف ڳئوں کوں چھکیندے وے، اوندا وچھا، معصوم ٻچہ اپݨی ماء دے پچھوں پچھوں خوشی بخوشی۔ عربی اچ ہوں وچھے کوں آہدن جیڑھا وچھا کھیر پیندا ہووے تے ڳئوں دے پچھوں، اپݨی ماء دے پچھوں خوشی نال ٹردا ودا ہووے، اوکوں عربی اچ طبیعہ آہدن۔ اللہ پاک نے فرمایا، میرے قرآن دے پچھوں ایویں ٹرو جیویں وچھا اپݨی ماء دے پچھوں ٹردا ودا ہوندے۔ اوکوں چھکݨا نہیں پونا، اوکوں ہکل نہیں ݙیوݨی پونی، او اپݨی ماء دے پچھوں خوشی نال ودا ہوندے تھیا۔ توں وی قرآن پاک دے پچھوں خوشی نال ودا رہ، تیکوں سݙݨا نہ پووے، تیکوں ہانکݨا نہ پووے، تیکوں دڑکے نہ ݙیوݨے پوون، تیکوں چاول نہ کھواوݨے پوون، بلکہ توں خوشی نال آ قرآن پاک دی محفل اچ آ تے ٻہہ تھی۔ میرے بھائیو، قرآن پاک ایک عظیم کتاب ہے۔ یار، توں تاں ساݙا مہمان ہے، توں ٻہہ یار۔ اے کم نہ کرو، میں ویسے شریعت اچ ایندی اجازت کائنی۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ اللہ اکبر۔ توجہ ہے نا ساتھیں دی؟ اے مکسن تاں میں ڳالھ کریساں، بس کر۔ تہاݙا تعاون ساݙے نال میرے دوستو بزرگو ایہو ہے کہ تساں آ ڳئے وے، تہاݙی بڑی مہربانی ہے وے۔ قرآن واسطے ٹائم ݙتے وے، کس واسطے ݙتے وے؟ تساں قرآن واسطے آئے وے یا دعوت کھاوݨ واسطے آئے وے؟ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی محفل اچ آئے وے، محفل دی نیت کر تے آئے وے، چاول کھاوݨ دی نیت کر تے آئے وے، محفل اچ آوݨ دی نیت کر تے آئے وے، گھروں نکلے وے، ہک ہک قدم تے اللہ نیکیاں لکھسیا، ہک ہک قدم تے رحمتاں تہاݙے اتے تھیسن۔ اور جیڑھا پٹرول خرچ کر تے آئے وے، جیڑھے قدم لا تے آئے وے، میرے دوستو، تہاݙے سارے قدم کل قیامت آلی وار ثواب دا باعث بݨسن وے۔ کیوں؟ تساں قرآن پاک دی محفل اچ آئے ٻیٹھے وے، عام محفل نہیں۔ اے او محفل ہے جیڑھی محفل کوں اللہ دے فرشتے وی تلاش کریندن۔ حدیث اچ آئے، میں آپ نہیں آہدی پیا، حدیث اچ آئے، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے، ان سیاحین فی الارض، اللہ تعالیٰ دے فرشتے زمین تے اندر پھیلدن، فرشتے ٹردے پھردن، یلتمسون اہل الذکر، او قرآن تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم والی محفل دی تلاش اچ ودے ہوندن۔ جتھاں اگر محفل قرآن مل ونڄے، محفل محمد مل ونڄے، تاں محفل ذکر مل ونڄے، سارے فرشتے کوں جمع کر تے اوندے وچ شریک تھی ویندن۔ فرشتے ساکوں نظر نہیں آندے پئے، لیکن اڄ دی محفل وچ کون موجود ہن؟ اللہ دے فرشتے موجود ہن۔ تے آوݨ ویلے سارے حاضرین کوں اپݨی رحمت دے پریں وچ لپیٹ گھندن۔ ایندے وچ شک نہ کریں، کیونکہ فرمان ہے پیارے پیغمبر دا۔ حدیث ہے کیندی پیارے؟ حدیث وی من تے قرآن وی۔ سنت کوں من، حدیث من، قرآن من، اور ہیندے اندر نجات ہے۔ اچھا، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا؟ ان اتبع الا ما یوحی الی، میں اللہ دی وحی دے پچھے پچھے چلݨ والا۔ اللہ دی وحی دے، بول بھائی بول میرے بھائیا، میرے پیارے پیغمبر نے فرمائے، میں قرآن پاک دے پچھے چلݨ والا، اڳوں قرآن، میں پچھے چلݨ والا۔ قرآن میکوں جݙے گھن ونڄے، میں اݙے ہی ونڄݨ والا۔ قرآن نے آکھے مکہ اچ رہ، میں مکہ اچ ہاں۔ قرآن نے آکھے مکہ چھوڑ ݙے، مدینہ چلیا ونڄ، میں مدینے چلیا ڳیا۔ قرآن نے آکھے بدر اچ اتر ونڄ، میں بدر اچ اتر ڳیا۔ 300 صحابہ، 313 صحابہ دی نفری گھن تے میں بدر دے اندر چلیا ڳیا۔ قرآن نے میکوں آکھیا احد اچ چلیا ونڄ، میں اپݨے صحابہ کرام دی جماعت کوں گھن تے میں احد دے اندر چلیا ڳیا۔ قرآن نے آکھیا حنین دے اندر چلیا ونڄ، تبوک اچ چلیا ونڄ، اپݨی جان دے نچھاور تے اپݨی جان ݙے ݙے۔ میں قرآن دے حکم دے، ہر حکم دے تابع تھیندا ڳیا۔ اڳوں قرآن تے پچھوں میں محمد کریم چلدا رہ ڳیا تے اپݨی امت کوں سبق پڑھایا۔ او لوگو، تساں وی اپݨا امام بݨاؤ تاں قرآن پاک کوں بݨاؤ، اپݨا پیشوا بݨاؤ تاں قرآن پاک کوں بݨاؤ۔ بݨاؤ، اپݨا پیر بݨاؤ تاں قرآن پاک کوں بݨاؤ، اپݨا مرشد بݨاؤ تاں قرآن پاک کوں بݨائے۔ اے او مرشد، مرشد دا معنی ہے رستہ ݙکھاوݨ والا۔ مرشد دا معنی کیا ہے؟ مرشد دا معنی ہے روشنی ݙکھاوݨ والا، مرشد دا معنی ہے رستہ ݙکھاوݨ والا۔ جیڑھا رستہ تیکوں قرآن ݙسیسی آ، کوئی پیر نہیں ݙسا سڳدا، کوئی مولوی نہیں ݙسا سڳدا۔ اے قرآن توں پڑھدا ونڄ، قرآن پاک دا ترجمہ توں پڑھ، قرآن پاک نال یاری لا، قرآن پاک نال محبت کر۔ اے قرآن تیکوں او رستہ ݙکھیسی، یہدی للتی ہی اقوم، بالکل سدھا رستہ، جنت دا رستہ، پیارے پیغمبر دی محبت والا رستہ۔ اے قرآن پاک، تیݙا مرشد قرآن پاک، تیݙا پیر قرآن پاک، تیݙا امام قرآن پاک، تیݙا عالم وی قرآن پاک ہی۔ قرآن پاک کوں جیلے سمجھ تے پڑھسیں، اے قرآن پاک تیکوں رستے ݙکھیندا ویسی۔ ہیں واسطے میرے دوستو، اللہ دی کتاب کوں زندہ کتاب سمجھو، ایندے نال زندہ تعلق قائم کر گھنو، انشاءاللہ دنیا چ کامیاب تے آخرت دے اندر وی کامیاب تھی ویسو۔ جیڑھے ویلے بندہ دنیا آخرت دے اندر کامیاب تھی ویندا ہے، توجہ ہے؟ کامیابی دا راز ہے کتھ اچ؟ میرے پیارے پیغمبر دے ݙتے خزانے اچ کیا ہے؟ کامیابی دا راز۔ آ میرا بھائی، قرآن پاک دے اندر اللہ پاک نے ڳالھ فرما ݙتی ہے۔ نماز the time, میں آہدا ونڄے نہ پیا، ذرا غور کریں۔ میں جیڑھی آیت پڑھی ہے، ترجمہ اوندا کرینا، میں اوندا مفہوم تیرے سامݨے پیش کریندا۔ ذرا غور نال سݨیں، توجہ نال سݨیں۔ کیا کرنا ہے؟ ہاں، بالکل، بالکل۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ، شان تاں ڄاݨدے وے پیارے پیغمبر دی، مقام محمد تاں تہاݙے دل اچ ہے پیا، کتاب محمد دا مقام ہے تہاݙے دل اچ؟ کتاب محمد کیڑھی شے ہے؟ وے ڄٹو کسانو، کتاب محمد، میرے پیارے پیغمبر دی لہی کتاب دا ناں کیا ہے؟ قرآن پاک۔ مقام محمد وی ایہو ہے، پیغام محمد وی ایہو ہے، کتاب محمد ایہو ہے، نصاب محمد ایہو ہے۔ تے پیارے پیغمبر دا جیڑھلے ناں آوے تاں سارے کیا آکھو؟ سارے کیا آکھو؟ میں ہک تہاکوں پیارے پیغمبر دی محبت دے اتے ہک نظم سݨینا، تے ول ڳالھ ختم کرنا، ترجمہ کریساں پہلے آیت دا۔ تے ترجمہ آیت دا سݨ گھنو، پیارے پیغمبر تشریف گھن آئن، کیا پیغام گھن تے آئن؟ یتلو علیہم آیاتہ، اپݨی امت کوں، اپݨے صحابہ کوں پیارے پیغمبر نے کیا پڑھ تے سݨائے؟ اللہ دیاں آیتاں۔ اللہ دیاں آیتاں کتھاں ملسن ݙساؤ تہاکوں؟ قرآن پاک اللہ دیاں آیتاں ہن۔ میرے پیارے پیغمبر نے ہر تقریر اچ، ہر خطاب اچ قرآن پڑھ پڑھ تے سݨائے۔ کیا پڑھ پڑھ تے سݨائے؟ قرآن دا وعظ کیتے۔ اللہ نے حکم ݙتا ہئی، بلغ ما انزل الیک، میرے محبوب پیغمبر، جیڑھی کتاب تہاݙی طرف نازل کیتی ڳئی ہے، اوکوں اپݨی قوم تک کیا کرو؟ پہنچاؤ۔ ول قرآن پاک نے اے وی آکھیا، فذکر بال، اے میرے پیارے پیغمبر، وعظ کرو، جیڑھے ویلے وعظ کرو، قرآن دے ذریعے وعظ کرو۔ میرے دوستو، میرے پیارے پیغمبر کوں اللہ نے تاں حکم ݙتا ہے، فذکر بالقرآن، جیڑھے ویلے تقریر کرو، وعظ کرو، تاں قرآن پڑھ پڑھ تے سݨاؤ، قرآن دا ترجمہ کر تے سݨاؤ، تاکہ انہاں ڄٹاں عواماں کوں پتہ لڳ ونڄے قرآن آہدا کیا ہے، قرآن دے اندر اللہ دا پیغام ہے کیا۔ ڄاݨدے تاں مولوی ہن، لیکن لکا ویندے نے۔ ہک آیت پڑھسن برکت دے طور تے، بھڄ ویسن جنگل دے اندر، کوئی اݙے تے کوئی اݙے۔ نہ، نہ، قرآن پڑھ پڑھ تے سݨاوݨا ہے، قرآن دیاں آیتاں پڑھ پڑھ تے سݨاوݨے ہن، تاکہ عوام دا ذہن بݨے، تاکہ عوام دی اصلاح تھیوے، تاکہ عوام دے اندر اللہ تعالیٰ دی کتاب دی عظمت بیٹھ ونڄے۔ اے قرآن پاک میرے پیارے پیغمبر نے بیان کیتا ہے۔ ول اللہ پاک نے فرمایا، ویزکیہم، قرآن دے ذریعے لوگوں کوں پاک کرݨا ہے۔ ویعلمہم الکتاب والحکمہ، تے قرآن دے ذریعے لوگوں کوں تعلیم ݙیوݨی ہے تے حکمت وی سکھاوݨی ہے۔ تے ایں قرآن پاک دے آوݨ کولوں پہلے تساں سارے گمراہی دے اندر ہاوے۔ اللہ نے قرآن بھیجا، پیارے پیغمبر کوں بھیجا، تاں رحمتاں نازل تھی پیاں۔ اے آیت دا ترجمہ کیتے، ہݨ پیارے پیغمبر دی شان دے اتے نظم سݨو چا۔ سب نام پیارے لڳدے نے، پر وکھرا نام محمد دا۔ قرآن جیلے پڑھی میں سبحان اللہ کیوں نہیں نکھتی؟ ہوں ویلے نکھتے سبحان اللہ۔ سبحان اللہ، ہݨ وی سبحان اللہ تے پہلے وی۔ میرے پیارے پیغمبر دا ناں آوے ولا وی سبحان اللہ، میرے پیارے پیغمبر دا پیغام آوے ولا وی سبحان اللہ۔ ݙوہیں تے سبحان اللہ، ٹھیک ہے؟ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام محمد دا۔ سب نام پیارے لڳدے نے، پر وکھرا نام محمد دا۔ اللہ توں بعد زمانے وچ، اللہ توں بعد زمانے وچ ہے چرچا عام محمد۔ تساں آکھو نا محمد دا، ہے چرچا عام۔ ٻولے نا نہیں وے، ہے چرچا عام۔ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام محمد دا۔ اللہ توں بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ اونوں مال و زر دی لوڑ نہیں، کسی نعمت دی کوئی تھوڑ نہیں۔ غور کریں شعر دے اتے۔ اونوں مال و زر دی لوڑ نہیں، کسی نعمت دی کوئی تھوڑ نہیں۔ زر مال تے شایاں بھل جاندے، زر مال تے شایاں بھل جاندے، جو بݨدا غلام محمد، جو بݨدا غلام محمد دا۔ او جیڑھا محمد صلی اللہ علیہ وسلم دا غلام بݨ ڳئے، کوئی شاہی دی ضرورت ہے؟ او ہاں، زر مال تے شایاں بھل جاندے، زر مال تے شایاں بھل جاندے، جو بݨدا غلام محمد دا۔ محبوب نے جب اعلان کیتا، توجہ کرائے، محبوب نے جب اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی، کیتا خوب اکرام محمد، کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام محمد دا۔ اللہ توں بعد زمانے وچ ہے چرچا عام۔ اڳلا شعر سݨیں، ماراں ماراں کھا کے وی بلال تے چپ نہ رہندا سی۔ کاش کہ میݙے بھائی the sound چنڳا ہووے ہا۔ ہیں، اڄ ساؤنڈ ساکوں مت ݙے ݙتے وی۔ ہیں، اللہ اللہ۔ اچھا، ماراں ماراں کھا کے وی بلال تے چپ نہ رہندا سی۔ تن جھلس ڳیا لاوے پھر وی نعرہ سرعام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام۔ اللہ توں بعد زمانے وچ، اللہ توں بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ اے جیڑھا شعر آندا پئے، غور نال سݨیں، اللہ دا واسطہ ای۔ سنگ دل وی کول جے آ جاندے، سنگ دل، سنگ دل سمجھدے وے؟ پتھر دل۔ اوئے سنگ دل وی کول جے آ جاندے، مکھ تک لیندے دل ݙے ٻاہندے، مکھ تک لیندے دل ݙے ٻاہندے۔ دشمن وی رات کوں لک لک کے، اے دشمن وی رات کوں لک لک کے آ سݨن قرآن محمد۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ اوئے دشمن وی رات کوں لک لک کے آ سݨن قرآن محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام محمد دا۔ اے حسرت پوری کر مولا، اے حسرت پوری کر مولا، اپݨے در تے ٻلھا مولا۔ جا ویکھے حیدری او منظر، جا ویکھے حیدری او منظر، جتھے آرام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام اللہ توں بعد زمانے وچ، اللہ توں بعد زمانے وچ ہے چرچا عام، ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، پر وکھرا نام۔ اللہ عمل دی زندگی نصیب فرماوے، اللہ آخرت دی فکر نصیب فرماوے۔